لكم شي بام الدين تديتن لكم شي الزام لقاون تا لقايتن دبدن يمشن درود اي پڑن دبدن يمشن اولياء اكرام ماننن فاصل جائشن دنیا فاصل جائش قیامت تجوشو سوسك شيخ عبد القادر جيلاني رحمت الله على سن وفادار شيخ نور الدين رحمت الله على سن وفادار اولياء اكرام وفادار وفاشار میں تغن استحصال کرنی دس نامس پیٹ قومس میں ون مقیم چون دپن چون اگر ہدایت چون طلبغار اگر ہدایت طلبغار لا معین الا الله ولا دلیل الا رسول الله حجت چھو ان کو ان دنیا سندر شیخ عبد القادر جیلانی رحمت الله علی دبن حجت چھو ان کو ان دنیا سندر حجت چھو بس محمد رسول الله صلى الله عليه مدد کرن اور چھن کا سوائے ذات پاک حضرت اللہ امیر کبیر سری پڑو میر سید علی حمدانی رحمت اللہ تریلٹ او کرشیر رحمت اسمز کرنے جائے پروردگار درجات منز کرنے بلندی پروردگار محسن کشمیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ اگر چامی برو عبد الرحمن شاہی بلبل سری پڑیو رحمت اللہ علیہ زندگی کرن وفا سجیاں پانستا جنوری اندزک دعوت اسلام پیروارے اندر کشیر یادا پانستا جنوری اندزک سات جنوری اندز دعوت کئی عبد الرحمن شاہی بلبل رحمت اللہ علیہ زیادو موک جد اسلامی دعوت فالاونو کشیر اندر میر سید علی حمدانی رحمت الله علی یم خان کا بنو یم مدرس بنو تب نے گلی بو ونو بکیا ون نشو سوان بسم نعم الله لا اله الا الله ضیاء المستغیثین لا اله الا الله خیر الناصرین لا اله الا الله خیر الحافظین او چج مولوی صاحب سیکر اخن گوس اورد گوڑ از موضوع است مگر میں چھ اہل بیت انشاءاللہ مگر یترو ذہن اندر کا دنیا اور دے فتیاتیں فتوح الغاب فتوح الغاب کے شیخ عبد القادر جیلانی سنز اوراد فتیہ کم سنز گئی میر سید علی حمدانی رحمت اللہ مولوی انورن من کوشر پٹ کیا ونن دبن اگر چ ونن چھ پنس پانس نا ہنی پی ملت اس پٹ واس لوکن پر تون بچھ سن پی ہنی پی گو یا کرو ہنی پی کیا گو یا کرو ہنی پی ملت اس پٹ واس لوکن ون بچھ سن پی مگر تیل سیرت ابو نامان حاصل کر مگر تیل سیرت ابو نامان حاصل کر ابو نامان گو امام ابو حنیفہ سری پڑیو رحمت اللہ علیہ تل پر تم سندس ون نسبت ون سکیا ون من مرگو دعور کن گزرے دعا پر مگرات کرزن خاڑا امام شافی دا بندوق انتہا آتے ہیں کیا کرد خاڑا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وننات کرزن خاڑا نحن و جہونی و اتکاد کرون خاڑا دبن خبر پکن والی اسمگ شک یہ چھو کبر والی اسمگ انتم اسمی توحید اس کھوڑو تمس مئی توحید اس خلل لہذا یل مرگودار کن گزرک ات کھڑا کرت کرزین دعا کیا اندری پڑزی السلام علیکم اہل الدیار من المومنین والمسلمین انتم لنا سلفنا ونان بل امام شافی تمن کیا چھن پروا حکو اوش مولوی سب وانا کیا وانا دبن ہنی فی ملت اس پیٹواز لوکن پر من بچھ سن پی مگر تیل سیرت ابو نامان حاصل کر یا اوراد فتحیات فتوح الغاب یا اوراد فتحیات فتوح الغاب سبق از شاہ جیلانو شہ حمدان حاصل کر سبق از شاہ جیلانو شہ حمدان حاصل کر
تمو کو سبق دیت کوہن نہ مدد گاوا سوائے ذات پاک کے حضرت تمو کو سبق کوہن فریاد رس کوہن فریاد بودن ول بغیر ذات پاک کے حضرت اللہ